لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصل عليه. اے میرے اللہ، یہ جتنی بھی آج کلام پڑھی اس کا ثواب حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی روح مقدسہ کو اس کا ثواب پہنچا. اس کا ثواب تمام انبیاء کرام علیہ السلام اجمعین کی روح مقدسہ کو پہنچا. تمام صحابہ کرام اہل بیت اعظام خصوص بالخصوص اس کا جو اہتمام کیا گیا، شہدائے کربلا، جملہ شہدائے کربلا بالخصوص حضرت امام علی مقام سیدنا امام حسین علیہ السلام کی ارواح مقدسہ کو پہنچا. یا اللہ اس ساری کلام کا ثواب تمام صحابہ کرام، اولیاء کرام، مشائخ اعظام، صوفیاء کرام اور ابھی تک جتنے بھی مسلمان مرحومین مرکزین ہیں ان کی ارواح مقدسوں کو پہنچا. ان کی قبروں کو انوار الہی کا مرکز بنا. اللہ ہمارے خاندان کے جتنے بھی بزرگ، بوڑھے، بچے، جوان ابھی تک وفات پا چکے ہیں، مرحومین مرکزین ہیں، ان کی قبور پر تجلیات الہی فرما. اے اللہ ہمارے بڑے دادا میں سید شاہ صاحب رحمۃ اللہ علیہ، ہمارے دادا دادی، ہمارے تایا جان، ہمارے نانا نانی، میرے امی حضور کی قبروں پر انوار و تجلیات برسا. ان کی مغفرت و بخشش فرما، ان کے درجات بلند فرما. یا اللہ اس دن کی عظمت کے صدقے غازی ممتاز قادری صاحب کے درجات بلند فرما. علامہ خادم حسین رضوی صاحب کی روح مقدسہ کو بھی اس کا ثواب پہنچا اور ان کے درجات بلند فرما. اللہ جی جتنے بھی پریشانی میں مبتلا ہیں، لوگ بیمار ہیں، ان کی بیماریاں، اور جن جو تندرست ہیں ان کی تندرستی، جو بے روزگار ہیں ان کی بے روزگاریاں دور فرما. ہر ایک کی جائز خواہشات پوری فرما. تمام مسلمانوں کو ایک ہونے کی توفیق عطا فرما.
یا اللہ جی تمام مسلمانوں کو جہاد پر ابھارنے کی توفیق عطا فرما، جہاد کے لیے کھڑا ہونے کی توفیق عطا فرما، موجودہ اور پرانے حکمرانوں کو ذلیل و رسوا کر اور دیندار حکمران لے کے وہ تیرا پیغام اور تیرے دین کی سربلندی کے لیے جہاد کریں۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم وسلم۔